سرق مسعود بريار دا جو درمان شار طن درمان شياندن و السر أساسي جو بين بلاكرن القاستخانة ونخوشخانة بازار قامشلو و بيدفيه و برنداري دو انجمن اجتماعي كردي نوناري و چون سر آوا مازن سيمالكا و نوناري ريفبريا پيديجي امادبون و سوزدان گو ايرو سريس به بهورا وی درمانی بل ابکن الكسي گو جوار لازما براستي جهيم خابنيه وقتي گو چاوي خوا جوي كاري هفبش گرتن افتشتي مروفات مروفاتي يا گو دوروجي استنگيه دا مروف بيل هر تشتيت كي او مروف برجوانديه نخوشا برنداره سر هر تشتيت دگري اوانا پشتا چاوي خوجي گرتن و او كاري هفبش قبول نکردن و دست داین سروی درمانی بتن اخوا و که هر سیاستی وای گو دخوازن یک آلی بی